عسلامة الكل. اليوم اول مره باش نعمل ابديت ليكتور. قولوا لي اذا كان عجبكم الفورما باش نصير نعمل منه والا نرجع للريفيو اللي كل كتاب وحده، معناها خاطر جي بوكو دو ليفر ا فو بريزونتي دو ديفيرون جونغ. باش نبدا بالكتب اللي كملتهم. اول واحد دونك سي ان البوم اللي هو لو شا كي شيان de Alex Cousseau et Charles Dutertre des éditions Rouergue, donc Rouergue Jeunesse. C'est un album vraiment, il m'a beaucoup touché. Les dessins ils sont très originaux, on voit pas ça souvent, et qu'il تقول عليهم des tableaux. Les dessins ça prend mara le haut de la page, mara le bas, donc ça change. Le texte il est adapté je pense من اللي يبدا صغير يقرا معناها en français ولا تنجموا حتى ولا من اللي تنجموا تحكيوا له معناها الحكايه. Le texte il est très simple bien sûr والحكايه بيدها elle est très touchante. Donc le chat هذاك voulait être chien كان يسكن في بلاصه اسمها le pays de tout reste à sa place، معناها كل شيء يلزم يقعد كيما هو، وباش يتعرف من بعد على ان روا اللي هو ما يحبش يبدا روا زادا il veut être un ours. من بعد باش يقابلوا دونك باش يعملوا une petite aventure un petit périple هكايا يوصلوا في الاخر للو pays de tout est possible. Donc معناها فيه une leçon de tolérance vraiment يسرح له معناتها من الاول بيان سور يتقرا او بروميير دوغري كوم ان كونت وكل، مي يتقرا حتى للي اكبر وكل، خاطر فيه كومون اون اكسبت لوتر، كومون اون اكسبت لي ديفيرونس دو لوتر. خاطر لو شا كي شيان ça peut être je sais pas un homosexuel, un transgender, un travesti, ça peut être un étranger معناها un immigrant qui veut changer de religion, quelqu'un qui اللي ما لقاش بلاصتو. c'est une très belle leçon de comment accepter l'autre avec ses différences. كيفاش نخليو نحترموا la liberté de l'autre، كيفاش حد يحب يخرج من لي سونتيي باتو وكل، ما يلزمناش نقولوا له ليه مادامك تولدت هكاكا يلزمك تبقى هكاكا. لي اون ليكتور très très belle معناها. جو remercie la maison d'édition Rouergue خاطر بعثوا لي الالبوم، c'était très poignant, très fort, très touchant. و je vous encourage على الاخر باش تاخذوه لصغاركم والا حتى معناها باش تقراوه انتوما pourquoi pas. انا j'aime beaucoup lire les livres des enfants والكل. بعد باش نمشيو لان دو مي كود كور de l'année 2016 اللي هو La Guilde des Merlins de Sandrine Nouguet, paru aux éditions Aconitum. اللي vraiment en 2016 خرجوا برشا حاجات مزيانين. C'est un livre إذا كنت تحبوا هاري بوتر franchement n'hésitez pas, commandez-le اشريوه وصيوا عليه تصرفوا parce que vous allez adorer. Le fantastique لهنا le magique il est introduit très doucement d'une façon très intelligente. L'histoire elle est très bien amenée. Donc c'est Arthur Sullivan le personnage principal. Il vit fille Nantes, donc il partage sa vie avec sa mère je pense, ou sa mère باش تمشي voyage à Londres. son père ما يعرفش عليه وينو، ومن بعد باش يكلموه يقولوا له ta mère راهي عملت ان اكسيدون، elle est dans un hôpital، وباش تتعرف على ta grand-mère وكل، وباش يمشي هكاكا tout d'un coup et il va découvrir bien sûr برشا des secrets de famille. باش يكتشف le monde des magiciens اللي هو معناه ما عنده عليه حتى فكره، باش يكتشف ses propres pouvoirs وكل. c'est pas une imitation de Harry Potter راه معناها لا، mais c'est quand même très bien écrit. C'est Vibeli, un premier roman de Sandrine Nouguet, et elle a franchement assuré comme pas possible. D'ailleurs je suis impatiente de lire le tome 2. معناها قد ما نقول لكم عجبني c'est énorme. وحتى كان ما تحبوش le genre vous allez aimer ça parce qu'il y a beaucoup de suspense, beaucoup d'action. Il y a beaucoup d'émotions Zeda. Donc c'est pas une lecture juste pour adolescents voilà juste pour les pas du tout. C'est une lecture très intelligente où ça peut se lire à tous les âges. Surtout العباد اللي ما تقراش برشا بالفرنسي، اللي متعودين يقراو بالعربي ولا بالانجلي، خاطر زيدا le français il est très fluide, très facile. Je vous le recommande fortement. On passe au thriller. Le thriller qui m'intéresse c'est ma cam, c'est mon truc, et donc il y a pratiquement أكثر genre سنة قريت فيه. باش نبداو بune découverte de l'année 2016 اللي هو l'auteur Erlendur Indridason, donc l'opération Napoléon, paru aux éditions Point. C'est un thriller historique, donc les événements يبداو في l'année 1945 donc في الفان تاع la deuxième guerre mondiale, avec un avion اللي يعمل طيارة تعمل كراش
في لو بلو غران غلاسيي دو لوروب اللي هو بيان سور في ايسلندا. ومن غادي باش تبدا الحكايه باش ننقزوا من بعد للعام 99 وين لي سيرفيس سكري امريكان باش يوصلوها دي انفورماسيون من لي ساتيليت وكل اللي لي باف معناها البقايا نتاع الطياره هذيك ظهرت، وباش يعملوا كل شيء، باش يعملوا المستحيلات الكل باش يخرجوها ويرجعوها معناها لامريكا من غير ما يسمع حتى حد. C'était ça le truc intrigant, يلزم dans le secret le plus total. وبيان سور ديما في لي سيتوياسيون هذوما فما عباد ماهمش مزهرين اللي il se trouve au mauvais moment, au mauvais endroit. Dans le cas هذا donc c'est un jeune homme اللي هو باش يكلم اخته في وقتها، اخته هي لو بيرسوناج برينسيبال. دونك من وقتها باش بيان سور باش يشدوه هو من هذاك يحبوا يوصلوا لاخته بور لومبيشي دو توت لي فاسون فوا حتى يقتلوها، على خاطر لا كور باش تبدا اون كورس بورسويت من بلاصه لبلاصه. و لو سكري اللي كي كاش معناها اللي في الافيون هذاك ماناش باش نعرفوه. فما دي تيوري، واحد يقول لك هذاك الذهب نتاع لي جويف اللي خذاوه لي نازي من لي جويف والامريكان يحبوا دونك ياخذوه هما. واحد يقول اللي مخبين فيه يافي ان سورت دو كومبلو معناها ما بين المانيا ولي زيتازوني والكل. في الاخر بالكل باش تفهموا شنو هو السكري. و فريمون سي ان تروك très fort. معناها اللي يحبوا l'histoire ou surtout l'histoire de la deuxième guerre mondiale, ils vont être comblés معناها du suspense de la première à la dernière page où c'est super bien écrit. اللي من بعد toujours avec les éditions Point, Valentin Musso, une vraie famille. زادا في بالي عملت عليه une chronique, une chronique écrite. C'est زادا une de mes découvertes 2016. Valentin Musso اي هو اخو Guillaume Musso. Ou pour tout vous dire, j'ai beaucoup plus aimé le style ou l'écriture de Valentin Musso. C'est beaucoup plus poignant, c'est beaucoup plus fluide. Le suspense, il est beaucoup plus soutenu. Sur un plan d'émotion, c'est beaucoup plus fort, franchement. Donc je vous invite à l'essayer. C'est pas gore, mais quand même c'est à fond dans la folie humaine. C'est un thriller psychologique très fort avec un twist au beau milieu du livre. Ça va vraiment virer dans un sens très inattendu. Le seul bémol c'est que c'est vrai des petites longueurs في deuxième partie, mais انا ما قلقونيش بالكل. فما عباد تقلقوا منهم، انا لا ما قلقونيش. je l'ai lu تقريبا في نهار. هو ياخذ le prix du meilleur polar. C'est vraiment très mérité. Bravo Valentin. وان شاء الله باش نقرا كتبته الاخرين زاده معناها. je tarderai pas à lire ses autres livres على خاطر قالوا لي اللي هذايا il est pas son meilleur. enfin عنده كتب مخير. donc vivement Rose Madder de Stephen King, l'anglais, قريتو. On était à ça d'un coup de cœur, mais c'était pas vraiment un coup de cœur. J'ai beaucoup aimé le personnage principal. chez woman اللي عملت معناها development في الكتاب معناتها الطيارة على الاخر من مراه سوميز واللي راجلها يضرب فيها واللي معناها ما تنجم تعمل حتى شيء واللي هكا ضعيفه برشا وشخصيتها ضعيفه والكل باش تولي سترونغ وومن معناها باش تهرب. هي سي سا ليستوار. هي باش تهرب منه وهو باش يولي يعمل معناها كل شيء باش يخلط عليها على خاطره هيز كوب. دونك il est policier, عنده les instincts de policier والكل وقوي برشا dans ce qu'il fait. il est psychopathe. alors là الكتاب هذا اول مره في حياتي نكره بيرسوناج من اول صفحه. من اول باج وليت نحبه يموت. عرفتك اول باج وين يا ربي يموت يا ربي يموت. عرفت معناتها فريمون il est détestable à un point incroyable معناتها مش نورمال. و tout le long du livre كل ياسر فو سامباتيزي ياسر طياره البيرسوناج نتاع روزي معناها بالحق ياسر محلاه. فيها حكايه فانتاستيك، فيه ان بو دو فانتاستيك باش يدخل في نص الكتاب هكاكا. وسي لو ايك اول مره هنا في كتاب نتاع ستيفن كينغ التوش فانتاستيك ما تعجبنيش. معناها جوري بريفيري اللي يقعد رياليست معناها اللي تقعد هي والدينومون يصير بها هي من غير تدخلات خارجيه كوا معناتها من غير ما نحرق لكم الكتاب. مي en tout l'écriture, le storytelling is perfect.
il y a des scènes اللي فيهم surtout البيرسوناج نتاع راجلها معناها ميزون خاطر à un moment donné il a vraiment معناها il a vraiment pété les plombs ما عادش معناتها في مخه جمله ما عادش في عقله فوالا الكتاب حلو برشا ويتقرا في ساعه سي ان بيج تيرنر. جو فوز انكوراج زيد على الاخر اذا لقيتوه باش تقراوه سواء ان فرونسي ولا ان انجلي ولا نابورت ولا بالرومان ولا كيف ما تحبوا. نجيو توا الكتب اللي انا كارنتلي ريدينغ دونك اللي مازلت ما كملتهمش اما توا قاعده نقرا فيهم اللي هما خالد حسيني ميل سولي سبلانديد aux éditions 10-18. J'adore la plume de Khaled Hosseini, c'est une plume excellentissime معناها ملي تبدا تقرا ماذا بيك ما تقصش mais c'est très chargé en émotions معناها vraiment avec l'histoire d'Afghanistan اللي هي un pays oublié معناتها اللي العباد ما تحكيش عليه ماهوش موجود برشا في الكتب وفي الليتراتور وكل اللي صار فيهم الكل يمكن كانوا ان بيي تري مودرن وكل ومن بعد جاه كل انقلاب وشدوا لي كومونيست البوفوار ومن بعد الحرب اللي صارت ما بين لي سوفييت والسوبوزي المجاهدين اللي هي تسلح فيهم امريكا والكل ومن بعد كيفاش ولاو تحت حكم السلفيين معناها عاشوا في كيلكو زاني ولا في معناها دو ديسيني الحكايه الكل معناها البلاد تقلبت الوجه نتاع البلاد تقلب مرتين ولا ثلاثه كيفاش حياتهم كيفاش حياه دي بيرسوناج لي بيرسوناج اللي هوني معناها هما ناس عاديين معناتها ينجموا يكونوا احنا مواطنين عاديين كيفاش يذوقهم لي بولفيرسمون بوليتيك والحروبات والحرب الاهليه واللي صار من بعد ما بين في الاسلاميين بيدهم ما بين لي ديفيرون الفصائل معناها المختلفه اللي قاعدوا يتقاتلوا كيفاش عباد ديزيلوزيوني كيفاش عباد ديسو معناتها اللي كانوا يحلموا بيه ومن بعد يسخايلوا اللي هما حققوه ان بو كيف نحنا معناها وبعد يلقاو اللي ما صار منه شيء واللي بالعكس معناتها خسروا حياتهم وخسروا قرايبهم وخسروا صحابهم واللي دو بيرسوناج برينسيبال اللي هما دي فام لهنا ذاك اللي يمكن يخليني معني جو متاش اكثر خاطرهم دي فام ils sont très attachants زوز وزوز يعيشوا معناها قصص مختلفين اما بعد باش يتلاقاو ا مومون دوني باش يلقاو اللي معناها باش يقول لك راهو مأساتنا وحده معناتها ما فماش فرق. وصلت للشتر وعملت بوز على خاطر بكيت برشا و جيتي تري émue معناها دون فاصون اللي ما نجمتش نكمل وقتها قلت bon je prends une pause نقرا quelques thrillers des trucs اللي ما فيهمش هكا des émotions ياسر من بعد mais certainement باش نرجعلو très prochainement. Le Petit Prince de Saint-Exupéry donc le classique اللي الناس الكل نتصور قراوه quel que soit leur âge. انا قريته على خاطر باش نعمل عليه ريفيو دونك فيديو ريفيو فوالا دونك مانيش باش نحكي عليه توا تشوفوه في الفيديو الجاي ان شاء الله. Le livre d'après, donc Luxe de Maud Mayeras, paru aux éditions Anne Carrière, c'est un thriller. Maud Mayeras, c'est une auteure que j'apprécie énormément. Je suis totalement, follement amoureuse d'elle, de ses twists, de ses personnages, de la façon elle amène ses histoires. Je suis amoureuse, c'est très original. Une des plumes les plus puissante et les plus originales qui soit. تبدا تقرا قريت لها انا Hématome, son premier roman qui était déjà un coup de cœur mais énorme. بعده ريفلكس il était زاد un coup avec un coup de poing, un uppercut, معناها une claque اللي تحبوا نتوما معناتها vraiment elle a des twists à tomber, à dormir debout, c'est incroyable معناها les twists اللي تعملهم. هوني مازلت في الوسط مازلت ما فهمتش الحكايه بالكدا mais c'est toujours addictif معناتها la plume elle est très addictive. j'espère اللي je serai pas déçue par la fin مازلت ما نعرفش شنو باش يصير. donc c'est واحد اصله فرنساوي mais امه elle est d'origine australienne وعاش période من l'enfance نتاعو في استراليا. il s'est noué d'amitié مع وليد صغير وحضر عليه كيفاش مات ودونك il est revenu pour باش ينتقم من اللي قتلوه. باش يلقى اخته معني باش يلقى الفامي نتاع الطفل هذاك هانتر و بون سا فا با سباسي كوم il s'y attendait معناتها هو كان عامل بلان هكا في مخه والكل مي باش يلقى حاجه اخرى و كومون il va gérer ça. مازلت دونك ما نعرفش شنو هو الدينومون كيفاش و سا فا بارتير مي جو برون جوسكا بريزون معناها سي لو ستيل اللي اديكتيف و فوالا ان شاء الله نكملوا بيانتو.
اخر كتاب وهو كتاب انا فرحانه برشا اللي بديت نقرا فيه، هو قصه عشق في الزمن الضائع لمعز نعيجه، paru aux éditions arabesque نقوش عربيه. C'est une histoire d'amour, c'est une très belle histoire d'amour. معناها قد ما نقول لكم سي émouvant، قد ما نقول لكم معناها من اول كلمه من اول صفحه من الاهداء. نقرا لكم جوست الاهداء. الى التي علمتني حب الحياه ثم رحلت فذرفت هذه الكلمات. معناها ويقول لك راهو الحكايه ان فيت الي سيمي اوتوبيوغرافيك، معناتها فما دي زيليمون من حياته هو. في ان اوبيتال وين هي سوبوزي باش تموت وهو كيفاش يحكي معاها ديجا من اول صفحه. معناها ما نحكي لكمش قداش ليموسيون هكا اللي تشدك لهنا، عرفت قداش فيه احساس وقداش فيه وقداش الستيل هكا والكريتور والبلوم قديش فان، قديش لو ستيل اللي غافيني اللي ديليكا اللي لي زيكسبرسيون مزيانين من غير البهرجه الزايده ومن غير على احلام صغار شويه. لا ما فماش زايد، معناها لوتور يعرف يوصل الاحساس نتاعو قد بكلام سامبل من اما اللغه ياسر سلسه وياسر مزيانه، والكتاب ماهوش غالي الى 15 دينار. جو فو انكوراج باش تمشيو الكل تشريوه بالحق. معناها اللي فيكم يقرا بالعربي كو سوا يحب لي رومانس ولا ما نتصورش معناها قصه الحب هذه ماهيش باش تاثر فيه. وسي سكون شيرش احنا في لي ليكتور نتاعنا، معناتها نلوجوا على الاحساس، نلوجوا نلوجوا على البوتي. معناتها العالم تاعنا خايب دونك موا نلقاو ان بو دو بوتي في الكتب. جو ريميرسي لوتور على الاخر على الكتاب المزيان هذايا، خاطر نفرح ياسر كي نرى كاتب تونسي معناتها وبالكاليتي هذايا، كتيبه تونسيه بالكاليتي هذه. دونك انا نتمنى له ان شاء الله كل النجاح، وفي بالي ديجا ناجح بالكدا هو الكتاب. جو فوز انكوراج اللي نتوما تقراوه. سيتي تو بور اجوردي، دونك خليت لو ميور بور لا فان كومون دي معناها. وان شاء الله عامكم مبروك، وان شاء الله ما نبطش عليكم. وكما قلت لكم قولوا لي في الكومنت اذا كان عجبكم الفورمات نتاع الفيديو هذا ولا. جو فو ريميرسي، ان شاء الله ما نكونش طولت عليكم برشا، و see you next time، و تشاو تشاو تشاو.